الخير عليكم، مرحبا بكم في فيديو جديد على قناة يوتيوب هاني بورحلة. كما راكم تشوفوا كما شفتوا في الديبي تاع لا فيديو درت لكم لا بروميير بارتي، لعبت لكم لا بروميير بارتي تاع توشيا مايا اللي كنا تعلمناها ديجا على آلة البيانو وعلى آلة العود. راكم تصيبوهم في ديسپونيبل على هذه القناة يوتيوب، قناة يوتيوب هاني بورحلة بلي نوت وكامل لي ديتاي. اليوم ان شاء الله راح نتعلموا هاد لا بروميير بارتي على آلة الموندولين، لا موندولين مي لا ري سول افيك لي نوت وكامل لي ديتاي ديالها. دونك تبعوا معايا، هاليك نبداو بلي نوت. لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري. دونك نعاودوها نروحو غير بالعقل. هاليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري. نعاودوها. هاليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري. لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري. نعاودوها. هاليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري. نذكروا فقط بلي لو لا غراف هاوليك سي لا دوزيام كاز كاتريام فيل في لا موندولين مي لا ري سول، ou le do dièse haoulek. C'est la sixième case, voilà, la sixième case, le même fil, quatrième fil. هذا le do dièse. Donc نعاودو la si do ré do si do si do ré do ré. هنا عندنا do dièse ré do ré. هنا c'est le seul do dièse اللي عندنا. Donc نعاودوها la si do ré do si do si do ré do ré. نعاودوها la si do ré do si do si do ré do ré. هاي sont les notes. نعاودو une dernière fois avec les notes ونروحو la suite. La si do ré do si do si do ré do ré mi fa sol la sol mi do mi fa sol la sol mi do. عندنا هنايا un fa dièse. Fa dièse جاي la quatrième case troisième fil في la mandoline, quatrième case troisième fil في la mandoline mi la ré sol. Voilà, deuxième doigt, c'est un fa dièse. Mi fa sol la sol mi do. هايليك لا سويت مي فا سول لا سول مي دو. دونك نعاودو من الاول لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا سول لا سول مي دو. دونك نعاودو هايليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا سول لا سول مي دو. نعاودوها. هايليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا سول لا سول مي دو. هاليك sont les notes. نعاودوها لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا سول لا سول مي دو. هاليك sont les notes. دونك هذه هي حتى لهنايا لا بروميير بارتي تاع توشا مايا. نعاودوها اون ديرنيير فوا بلي نوت ونروحو لا سويت نكملوها. لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا سول لا سول مي دو سول لا سي سول لا فا سول مي سول لا سي سول لا فا سول مي. هاليك نعاودها لكم لا سويت. هاليك سول لا سي سول لا فا سول مي. هنا نعاودو لي الفا نورمال sol la si sol la fa sol mi. نعاودها sol la si sol la fa sol mi. هاليك sont les notes. دونك نعاودوها حتى لهنايا من الاول لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا sol la sol mi do sol la si sol la fa sol mi sol la si sol la fa sol mi. دونك نعاودوها. هايليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا sol la sol mi do sol la si sol la fa sol mi. نعاودوها اون ديرنيير فوا ونروحو لا سويت. لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا sol la sol mi do sol la si sol la fa sol mi.
هايلك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول لا فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي. دونك نروحو غير بالعقل مع هاد لابارتي صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي. دونك هذه هي لا سويت ديالنا صول لا سي صول فا مي ري مي فا صول مي. نعاودها لكم هايلك صول لا سي صول فا مي ري مي فا صول مي. نعاودها صول لا سي صول فا مي ري مي فا صول مي. هايلك سون لي نوت. Donc sol la si sol fa mi ré mi fa sol mi. نعاودوها من الأول هايلك حتى وين حبسنا لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي. حتى لهنايا حبسنا. نعاودوها هايلك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي. نعاودها اون ديرنيير فوا هايلك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي. لا سويت هايلك صول لا فا مي فا صول مي. كيما راكو تشوفوا كيما شفناها على آلة البيانو ولا على آلة العود رانا نعاودو نشوفوها على آلة الموندولين. صول صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي. حتى لهنا يحبسنا صول لا فا مي فا صول مي. نعاود لكم صول لا فا مي فا صول مي توجور فا نورمال صول لا فا مي فا صول مي. هايلك سون لي نوت. دونك نعاودوها من الاول حتى لهنايا حتى وين حبسنا. نعاودوها لك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي. دونك نعاودوها لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي صول لا فا صول مي فا ري مي دو. هايلك لا ديرنيير بارتي تاع هاد لا بروميير بارتي هايلك صول لا فا صول مي فا ري مي دو. فوالا وتخلص على لو دو. هايلك نعاودها لكم اون ديرنيير فوا صول لا فا صول مي فا ري مي دو. هايلك صول لا فا صول مي فا ري مي دو. شفاو لها مليح. صول لا فا صول مي فا ري مي دو. فوالا هذه هي لا ديرنيير بارتي تاع لا بروميير بارتي تاع توشي معايا. دوك نروحو نديرو لا ترانزاكسيون ما بين لا بروميير فوا تاع لا بروميير بارتي و لا دوزيام فوا. هايلك كيما شفناها على آلة العود ولا على آلة البيانو راح نشوفوها على آلة الموندولين سي لا ميم شوز. هايلك تبعوا معايا مليح. نلعبها دو فوا لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي صول لا فا صول مي فا ري مي دو سي دو. هنا دخلنا في لا دوزيام فوا دو سي دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول فا صول مي صول لا سي صول فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي صول لا فا صول مي فا ري مي دو. دونك نعاود لكم اون ديرنيير فوا
كلش ملعوب في السي في لو سي لا نوت دو سي باش ندخلوا بين لا بروميير فوا اي لا دوزيام فوا اي بيان سور شاك بارتي تاع توشي نذكر نعاود بلي لازم تعاود دو فوا هاليك نعاودها لكم اون ديرنيير فوا باش تفهموها بيان هاليك لا سي دو ري دو سي دو سي دو ري دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول لا فا صول مي صول لا سي صول لا فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي صول لا فا صول مي فا ري مي دو سي دو ري مي فا صول لا صول مي دو صول لا سي صول لا فا صول مي صول لا سي صول لا فا مي ري مي فا صول مي صول لا فا مي فا صول مي صول لا فا صول مي فا ري مي دو. Voilà, هذه هي la première partie au complet, la première fois et la deuxième fois. دوكا les notes راهم affichées على la vidéo ديالكم تبعوهم bien. هايليك نعاودها لكم une dernière fois بلا mandoline, deux fois. La si do ré do si do si do ré mi fa sol la sol mi do sol la si sol la fa sol mi sol la si sol la fa mi ré mi fa sol mi sol la fa mi fa sol mi sol la fa sol mi fa ré mi do si do ré mi fa sol la sol mi do sol la si sol la fa sol mi sol la si sol la fa mi ré mi fa sol mi sol la fa mi fa sol mi sol la fa sol mi fa ré mi do. نعاودها une deuxième fois. La si do ré mi fa sol la sol mi do sol la si sol la fa sol mi sol la si sol la fa mi ré mi fa sol mi sol la fa mi fa sol mi sol la fa sol mi fa ré mi do si do ré mi fa sol la sol mi do sol la si sol la fa sol mi sol la si sol la fa mi ré mi fa sol mi sol la fa mi fa sol mi sol la fa sol mi fa ré mi do. فوالا هذه هي لا بروميير بارتي تاعنا تاع توشيا مايا. دائما نذكروا نعاودوا بلي توشيا مايا على لو دو بلي نوت وكامل لي ديتاي. جيسبر تكون نالت اعجابكم هاد لا فيديو على آلة الموندولين. دونك عندكم هاد توشيا مايا لا بروميير بارتي ديالها بالبيانو بالعود و بلا موندولين في الدرس تاع اليوم. فوالا نورمالمون تفهموها تري بيان نورمالمون تفهموا لي نوت اللي عطيتهم لكم. فوالا اذا عجبتكم هاد لا فيديو ديروا جيم ديروا ابوني على لاشين يوتيوب هاني بورحله. انا نقول لكم تهلاو في روحكم وفي تحبوهم ونقول لكم على بروشين فيديو ان شاء الله على لاشين يوتيوب هاني بورحله.